نارائڻ. ڌنوان ٺهڻ جي لاء هڪ هڪ ڪڻ جو سنگرهه ڪرڻو پوندو آهي ۽ گڻوان ٺهڻ جي لاء هڪ هڪ ڇڻ جو سدپيوگ ڪرڻو پوندو آهي. هن جيون جو پئسو اڳلي جنم ۾ ڪم نه ايندو آهي. مگر هن جيون جو پڃ جنمن جنمن تائين ڪم ايندو آهي. جئه شري هري. سمجهه ۾ اچي ويو. ڪوڙي دنيا جو ڪوڙو فريب. ماڻهو توهان جي ڳالهه ٻڌندا الڳ طريقي سان آهن، سوچيندا ٻئي طريقي سان آهن ۽ وري ٻين کي ٻڌائيندا ڪنهن وري ٻئي طريقي سان آهن.